ڳالهه ته ٻڌ. ها. هي مان گهران به ٿي موٽي آيم، تون هتي ويٺو 24 ڪلاڪ دڪان تي هوندو آهين ڇا؟ بس يار پڇا نه ڪر، گهر وڃڻ تي روح ئي نٿو چوي. ڇو؟ هيڏو روح بيٺو آ سامهون. هي ڳالهه ٻڌ نه، روح به ايڏو ڪڏهن ڪڏهن پادر به ايندو اٿئي، خيال ڪجانء. اڳي ئي موچڙا کائي ڪنهن منهن ۾ چگهه ڪري وڌا اٿئي. نٿو مڙين نه ته به تون. توکي ڪباب ۾ هڏي ٿيڻ ضروري هو؟ مان ڪباب ۾ هڏي نه آهيان، مان ڪباب ۾ بيهندو آهيان، بيهندو. سائين منهنجا، ڪم ته منهنجو به ٿي ويو آ. ڏس ته هاڻي مون سان فون تي ڪيئن ٿي ڳالهائي. هيڏي ڳالهه ته ٻڌ، اسان جي ماين سان ڪيئن ڳالهائيندو؟ تنهنجي مائي سان به مان ڳالهائيندس. تون ڇو، تون ڇو، تون ڇو، تون ڇو؟